جتھوں ساکوں تکلیف ݙیسی، اساں اوں تکلیف دا ساݙے کول علاج ہے۔ پیناڈال وی جیب رکھیندوں، برافین وی جیب رکھیندوں۔ لیکن شرط ہے کہ اور باز آ ونڄے، حکومت ہے، ایندے کولوں سال ہے، 6 مہینے، آخری مرݨے ہرݨے، ایندے کولوں ٻیا کوئی بھائیا، سوہݨا بھائیا، کوئی علاج کائنی، ایندے کولوں آخری علاج ہے۔ او ہے، جݙاں ایں حکومت چھوڑݨی ہے نا، اتھاں نہیں بچݨا ہی، ایں ملک وچ رہݨا ہی نہیں۔ اور جیڑھا رہندا، جیڑھا ٻہندا، جیڑھا زمان پارک وچ ٻیٹھا شیر بݨیا، اڄ اوکوں گرفتار کر ݙتے نے۔ میں اپݨی عوام کوں، میں اپݨی عوام کوں، جیڑھی میݙی سینگی ہے اور میں رنگی ہے اور میݙی رنگی بلوچ قوم ہے، قبیلہ، اوکوں دروہی، واسطہ خدا دا ہے، واسطہ اللہ دا ہے، اپݨے کم کار چھوڑ کے آؤ، عمران خان دا ساتھ ݙیو، ورنہ تہاݙے واسطے مشکل تھی ویسی۔ ہک لیڈر ہا نواز شریف ہا، ہک لیڈر ہا، اوندا سر کھادی بھٹو دا، اور ݙوجھا ایندے واسطے توں کاتی کہاڑی جئی بݨی۔ اللہ دی قسم ہے، جے عمران خان کوں گھاٹا ودا اور پورے جیڑھی عوام پاکستان دی اونکوں گھاٹا ودا ہے۔ اور ݙکھائے، ہک عمران دی لاش نہ ہوسی، لکھاں عمران دی۔ عمران خان نے کیا نہیں کیتا؟ جے اساں عمران خان واسطے نہ کریسوں تو ساݙے واسطے۔ اچھا، ݙسو عمران خان نے کیا کیتا ساݙے واسطے؟ ہر چیز کیتی ہے۔ ݙیکھو عمران خان دے 4 سال دے وچ ساݙے نال عمران خان کیا نہیں کیتا؟ ساکوں کتھاں عزت نہیں ملی۔ جݙݨ ایندے دا دور ہے، ساکوں دلپ ملے۔ خدا دی قسم ہے، جیویں چکلے دے وچ دلپ نہیں ہوندا، اوہو ہی ملے ساکوں۔ کیویں یار؟ میکوں سمجھ نہیں آندی پئی، تھوڑی اڳوں تھیو یار، تھوڑا رستہ۔ گزارش ہے، انہاں دی بے غیرتی۔ ݙیکھو، حکومت بالکل ہوندی ہے۔ عمران خان دی 4 سال حکومت رہ ڳئی ہے۔ اساں اوں حکومت دے نال رہ ڳئے تاکہ اساں اونکوں الیکشن دے اتے سپورٹ وی کیتے اور اڄاں تائیں وی اساں الیکشن دے اتے اونکوں سپورٹ کرے عمران خان کوں۔ جیڑھی اوندی حکومت رہ ڳئی ہے، ساݙی دلیری ہوندی ہے، خون ہوندا، جگر اے سارے صاف ہوندے ہن۔ جݙاں دی انہیں دی آ کے ٻدھی حکومت انہاں نے کیتی ہے، دلپ والی حکومت آ کے منگی ہے ساݙے کولوں، چھکی ہے ساݙے لیڈر عمران خان دے کولوں، اوں ݙوار دی ساݙے، یقین کرو ایمانداری نال، سارے پاکستان دا ناں بالکل لسٹ کے وی نکل ڳئے۔ ہر ملک ہیں، غیر ملک جل پیا۔ ݙیکھو میں سعودی عرب رہ ڳیا، اتھاں عربی ساݙے متھے چمدے ہن۔ یقین کریں، دبئی رہ ڳئے، ساݙے متھے چمدے ہن۔ ساکوں اتنا تک عزت ݙیندا عمران خان۔ اوندی ہک خوبصورتی ہے، ساݙے علاقے دے وچ چار قیدی انہیں نے چھڑوائے ہن۔ سزا موت تھئے سعودی عرب توں۔ انہیں دے ٻچے نکڑے نکڑے، او پیو ماء، پتر انہیں کوں سنڄاݨدے نہ تیرے بابے کون۔ تاکہ اساں توں انہیں چئوں کوں ݙیکھ کے، عمران خان دی خوبصورت ڳالھ کوں ݙیکھ کے اساں مد رکھ، اساں اوندا ساتھ ݙیوݨ کیتے تیار ہیں۔ اور ساکوں پتہ ہے، ݙیکھو، اتھاں ہر کوئی سیاست کریندے لوٹے دی، لوٹے وی ڈھڳ ڳئے اتھاں۔ ساݙے نال جیڑھے الیکشن دے اتے اساں کھڑدے ہیں، ساکوں ایجنٹ کھڑݨ کیتے وی رات دے 12 وڄے تائیں ساکوں کلاشن کوف چاوݨی پوندی ہے۔ صرف کیا ہے؟ اوندا مطلب ہے اساں آزادی نال ہیں، لیکن اتھاں جیڑھی ہے آزادی کائنی، اتھاں آزادی کائنی۔ ݙیکھو، ساݙے نکڑے نکڑے ٻال پڑھدے پن، اساں انہیں ٻالیں کوں پیغام ݙے ݙتے، ابا روڈیں تے آ ونڄو۔ اچھا۔ ایمانداری نال۔ ݙیکھو، تہاکوں اللہ پاک نے ݙیکھو، صحافت ݙتی ہے، تہاݙے نال کوئی زیادتی کرے، ناجائز۔ تہاݙے صحافی نال کوئی زیادتی کرے، تہاݙا 5000 صحافی اکٹھا تھی ویندے۔ ساݙا لیڈر ہے اور ساݙی جان ہے اور ساݙی محبت ہے، ایمانداری نال محبت ہے۔ اور قسم خدا دی، جیڑھے ایندی گرفتاری دا کرے، یقین کرے، میں اپݨے سائیکل موڑ تے پے بیک تے آندا پیا ہم، اور میں ہک زمیندار تعلق نال میرا واسطہ ہے، میرے ہتھ چھٹ ڳئے، اپݨے آپ کوں اتنا میں برداشت نہیں کر سکیا، لیکن حق بݨدے، بے قصور، کوئی جرم کائنی، صرف اوں نے آکھݨ نہیں منیا امریکہ دا، اوں نے آکھݨ نہیں منیا شہباز شریف، نواز شریف دا۔ نواز شریف، شہباز شریف کیا ہے؟ کیا تساں انسان کائنی وے؟ کیا تساں انسان کائنی وے؟ تہاݙے وچ اے عقل کائنی؟ 4 سال پورے نیازی نیب آ، اڄ نون لیگی نیب ہے۔ 4 سال پورے گٹھ جوڑ نیازی نیب نہ۔ اڄ 4 سال دے بعد 1 سال کوئی مہینے انہاں کوں حکومت مل چکی ہے۔ اللہ دی قسم، الیکشن کے کیوں ݙردن؟ ڈرپوک ہن، بزدل ہن، بیکار ہن۔ انہاں کوں الیکشن دے وچ اتنا شکست ملݨی ہے نا۔ اور توں میڈیا والا، جیویں توں جعفر لغاری دی رلٹ چادری ودے نا، ایں علاقے ڈبل چاویں، نہ چاویں میری ݙاڑھی دے ہتھ نوں بلوچ نا۔ کیا بات ہے۔ یقین کر بھائی۔ تساں جذبہ ݙیندے پیو لوکیں دا۔ اچھا، شہباز شریف آہدا کھڑے بھئی میں جݙاں دا وزیر اعظم بݨیا، میری 22 کروڑ ہݨ عوام مطمئن ہے، خوش ہے۔ میری ڳالھ سݨو، اے جیڑھا اٹا ونڈے نا، بے ضمیر، اساں زمیندار بے وس ہیں۔ اڄ کمشنر ساݙے گھر دے وچ چھاپے مریندا ودے، میکوں داݨے ݙیو۔ اور عمران خان دی حکومت اور 5 سال دا ٻچہ گٹو لݙی ودا، عمران خان فوڈ دے داݨے گھن۔ اساکوں جتھوں نکلیسی اور جتھوں ساکوں تکلیف ݙیسی، اساں اوں تکلیف دا ساݙے کول علاج ہے۔ پیناڈال وی جیب رکھیندوں، برافین وی جیب رکھیندوں۔ کیا بات ہے۔ لیکن شرط ہے کہ اور باز آ ونڄے، حکومت ہے، ایندے کولوں سال ہے، 6 مہینے، آخری مرݨے ہرݨے، ایندے کولوں ٻیا کوئی بھائیا، سوہݨا بھائیا، کوئی علاج کائنی، ایندے کولوں آخری علاج ہے۔ او ہے، جݙݨ ایں حکومت چھوڑݨی ہے نا، اتھاں نہیں بچݨا ہی، ایں ملک اچ رہݨا ہی نہیں۔ اور جیڑھا رہندا، جیڑھا ٻہندا، جیڑھا زمان پارک اچ ٻیٹھا شیر بݨیا، اڄ اوکوں گرفتار کر ݙتے نے۔ میں اپݨی عوام کوں، میں اپݨی عوام کوں، جیڑھی میݙی سینگی ہے اور میں رنگی ہے اور میݙی رنگی بلوچ قوم ہے، قبیلہ، اوکوں دروہی، واسطہ خدا دا ہے، واسطہ اللہ دا ہے، اپݨے کم کار چھوڑ کے آؤ، عمران خان دا ساتھ ݙیو، ورنہ تہاݙے واسطے مشکل تھی ویسی۔ ہک لیڈر ہا نواز شریف ہا، ہک لیڈر ہا، اوندا سر کھادے بھٹو دا، اور ݙوجھا ایندے واسطے توں کاتی کہاڑی چائی ٻیٹھیں۔ اللہ دی قسم ہے، جے عمران خان کوں گھاٹا ودا اور پورے جیڑھی عوام پاکستان دی اونکوں گھاٹا ودا ہے۔ اور ݙکھائے، ہک عمران دی لاش نہ ہوسی، لکھاں عمران دیاں لاشاں ہوسن۔ میں تو جذبہ تساں ݙیہدے پئے ہو عمران خان دے ناں دے اتے۔ السلام، ٻنہیں نال ڳالھ کریندے ہیں، گفتگو جاری رکھدے ہیں۔ السلام۔